السلام علیکم دوستو، المنظور نیوز چینل دے نال میں ہاں تہاݙا میزبان اشفاق سحر۔ پروگرام فن و فنکار دے نال حاضر تھی ڳئے ہیں۔ کیویں حال ہے سڄݨو؟ خیر خیریت ہے؟ ٹھیک ہے، امید ہے تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اساں اڄ فن و فنکار دے وچ ساݙے نال ݙو مہمان ہن۔ ہک دا تعلق فن موسیقی نال ہے، گلوکار ہن، ݙوجھے ساݙے بھرا شاعر ہن۔ اساں واری واری انہاں نال ڳالھ مہاڑ کریسوں، انہاں دے کولوں کلام وی سݨسوں، انہاں the interview وی کریندے ہیں۔ سب توں پہلے میں ڳالھ مہاڑ کریساں رفیق خیالی صاحب نال، جیڑھے کھڈ بزدار جلول نال ڳانڈھا ہی نے، ٻہوں ہی اچھے گلوکار ہن، سریلی آواز دے مالک ہن۔ سوشل میڈیا تے وی لوک انہاں کوں ݙیہدے رہ ویندن، سݨدے رہ ویندن، لائیو پروگرام وی شادیاں خوشیاں تے تھیندے رہ ویندن۔ میں سب توں پہلے خیالی صاحب نال الوینداں، حال مہاڑ کرینداں۔ السلام علیکم خیالی صاحب۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال چال ہے؟ الحمدللہ، اللہ سوہݨے دا احسان سئیں، شکر ہے اللہ دا۔ اچھا خیالی صاحب، تساں کوں کݙاں شوق لڳا گلوکاری دا؟ حضور، تقریباً کوئی 15، 16 سال تھی ڳئے نے فیلڈ چ آیا ہوئے کوں۔ تے تہاݙے موسیقی دے استاد کون ہن؟ میݙے استاد محترم، ٻہوں پراݨے استاد، اللہ انہاں کوں جنت نصیب کرے، دنیا توں لڳے ڳئے۔ اپݨا امام بخش مصلی۔ اچھا، امام بخش مصلی صاحب دے بعد جیڑھے باقاعدہ موسیقی تساں سکھیا، انہاں استاد صاحب دا ناں ݙسیسو سانوں؟ ویسے تاں ہݨ اے سمندر ہے سئیں۔ لیاقت علی ملنگی صاحب، اللہ انہاں کوں جنت نصیب کرے، او میݙے کلاس فیلو وی ہن اور میݙے استاد وی ہن۔ اوندے بعد ہݨ باقاعدہ طور تے اپݨا ڈیرہ اسماعیل خان توں صاحبزادہ فاروق الحسن نعیمی صاحب میݙے استاد ہن۔ اچھا، تساں اڄ ساݙے ناظرین کوں کیا سݨویندے ہو؟ میں کوشش کریساں ساݙی دھرتی دے اور ساݙے وسیب دے ٻہوں ہی اچھے شاعر، جنہاں کہ پوری دنیا چ اپݨا نام منوائے سرائیکی دے حوالے نال، جمشید اقبال ناشاد صاحب دی غزل۔ کہیں ادا دا گلہ تاں نہیں کیتا، دلربا دا گلہ تاں نہیں کیتا، دلربا دا گلہ تاں نہیں کیتا۔ میں تاں آکھے خدا دی مرضی ہے، میں تاں آکھے خدا دی مرضی ہے، میں خدا دا گلہ تاں نہیں کیتا، نہیں کیتا، میں خدا دا گلہ تاں نہیں کیتا۔ میں تاں ٻیٹھا پٹیندا ݙیوے کوں، میں تاں ٻیٹھا پٹیندا ݙیوے کوں، میں ہوا دا گلہ تاں نہیں کیتا، نہیں کیتا، میں ہوا دا گلہ تاں نہیں کیتا۔ گھر جو میݙا ناشاد بھک تے ہے، گھر جو میݙا ناشاد بھک تے ہے، گھر جو میݙا ناشاد بھک تے ہا، میں کوئی ڈھا دا گلہ تاں نہیں کیتا، نہیں کیتا، میں کوئی ڈھا دا گلہ تاں نہیں کیتا۔ کہیں ادا دا گلہ تاں نہیں کیتا، دلربا دا گلہ تاں نہیں کیتا۔ واہ واہ، کیا ٻہوں خوبصورت غزل پیش کریندے پئے ہن جمشید اقبال ناشاد صاحب وی ساݙی سرائیکی وسوں دے مہان شاعر ہن، سئیں استاد شاعر ہن، ترے کتاباں وی آ چکین، انہاں دے کلام مزید وی انہاں کولوں سݨدے رہ ویسوں۔ اچھا خیالی صاحب، تساں اے ݙسیسو، تساں زیادہ شوق نال غزل ڳاندے ہو، گیت ڳاندے ہو، اور کیڑھی ایندے راڳ دے وچ ڳاندے ہو تساں؟ ماشاءاللہ سئیں، ویسے تاں گلوکاری یا اے فن ٻہوں ہی اوکھا ہے، سمندر ہے، لیکن ماحول کوں ݙیکھ کے، شادی خوشی یا کہیں فنکشن دے اتے موقع دی مناسبت کوں ݙیکھ کے او گیتاں the system چلدا رہ ویندے، لیکن زیادہ شوق میں غزل نال رکھدا اور تقریباً اچھے شعراء دا کلام میں ضروری سمجھدا ڳاوݨ۔ واہ واہ، اچھے شعراء دا کلام ڳاوݨ ضروری سمجھیندن۔ انہیں دیاں محبتاں ہن شعراء کرام نال، اور ایں کلام اچھے سلیکٹ کریندن تے انہاں دا ناں وی ہے پورے وسیب دے وچ۔ تہاݙے کولوں امید کریندے ہیں جو تساں نیکسٹ ٹائم ولا جیڑھے ویلے تہاݙا اساں آوݨ والے ݙیہاڑیں دے وچ پروگرام کریسوں، تساں اپݨی پوری تیاری نال ساکوں پروگرام ولا سݨویسو۔ تے المنظور نیوز چینل دے بارے ݙسیسو ساکوں، تہاکوں کیویں لڳے اتھاں آ کے، ایں چینل دے بارے تہاݙا کیا خیال ہے؟ ماشاءاللہ، ساݙی خوش نصیبی ہے سئیں، انہاں پوری ٹولی دیاں محبتاں ہن کہ ساکوں اپݨے چینل تے یاد کیتے نے اور دلی طور تے دل خوش تھئے۔ اور میں آکھساں کہ اے چینل کوں اللہ مزید ترقیاں ݙیوے، کیونکہ اے ساݙے وسیب، اجڑے وسیب دی آواز ہن، غریب لوکیں دی، اور کافی ٹیلنٹ یا شعراء جیڑھے ہن، کݙاں وی کافی ٹیلنٹ پئن، لیکن او چینل دے اتے انہاں کوں موقع نہیں ملیا۔ اور ماشاءاللہ اے چینل انہاں کوں ایں نوعیت تک وی گھن آسی، اور ساݙی دعا ہے کہ اللہ انہاں کوں مزید اتھوں ودھ ودھ کے ترقیاں ݙیوے۔ بالکل خیالی صاحب بجا فرمیندے پن، اے محبتاں ملک منصور صاحب دیاں، جنہیں پہلے ہک بڑے عرصے توں اخبار ہئی انہاں دا المنظور دے ناں دا، ولا ایں موجودہ دور دے وچ، ترقی یافتہ دور دے وچ اے اپݨا چینل لانچ کیتے نے، غریبیں دی آواز کوں اجاگر کریندے پن، حکام بالا تک پہنچیندے پن، علاقائی مسائل ہن ساݙے، خیالی صاحب بجا فرمیندے پن جو انہیں دی وݙی محنت ہے ایں چینل کوں چلاوݨ واسطے۔ تے ہݨ میں اپݨے اڄ دے ݙوجھے مہمان، جیڑھا میں پہلے وی تعارف کرائے، ساݙے شاعر ہن، انہاں دا شعر و ادب دی دنیا نال ڳانڈھا ہے، انہاں دا ناں عبداللطیف فرحت صاحب۔ السلام علیکم فرحت صاحب۔ وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ تہاکوں المنظور چینل تے آ کے کیویں لڳے سئیں؟ خوب ہے، بہت خوب ہے، کیا بات ہے سئیں۔ ملک صاحب نے جنہاں دی صحافت شروع کیتی ہے، ماشاءاللہ، کہیں طمع توں بغیر، کہیں لالچ توں بغیر، کہیں بلیک میلنگ توں بغیر انہیں تحصیل تونسے دی عوام دی خدمت کیتی ہے اور امید رکھیندے ہیں کہ انشاءاللہ تا حیاتی میں کریندے رہ ویسن۔ بالکل، اساکوں وی ایہا امید ہے اور پہلے وی اساکوں بہت سارا نے رسپانس ݙتے علاقے پورے کوں، پورے علاقے دے مسائل کوں جیویں اجاگر کیتے نے۔ اچھا، تساں اڄ ہی ساݙے پروگرام فن و فنکار دے وچ ساکوں اے ݙسیسو، تہاکوں شاعری دا شوق کݙاں لڳا؟ بھائی جان، تقریباً تریجھی چوتھی کولوں پڑھدے ہاسے۔ شاعر شوق نہیں ہوندا، شاعر خداوند کریم دی ہک عطیات ہوندی ہے۔ اللہ پاک جیکوں وی اے صلاحیت بخشے۔ تقریباً 94، 95 کولوں میں باقاعدہ شاعری دا آغاز کیتے سئیں۔ بالکل بجا فرمیندے پئے ہو، اے قدرت دی ݙتی ݙات ہوندی ہے شاعری، الہام ہوندے، اے کہیں دے وس اچ نہیں، یا فنکاری نہیں، جیکوں کوئی جیویں پیشہ سمجھ کے سکھیا ویندے، اے الہام دی شاعری ہوندی ہے۔ اچھا، تساں اے ݙسیسو، تہاݙے ایں شاعری دے استاد کون ہن؟ میݙے استاد ہن سئیں محترم و مکرم عزت مآب سئیں جمشید اقبال ناشاد صاحب، فخر وہوا، جنہاں دی محبت تلے ایں ویلے ہی پلدے پئے ہیں۔ جی بالکل، جمشید اقبال ناشاد صاحب دا ٻہوں وݙا ناں ہے۔ اڄ ساݙے ناظرین کوں تساں کیا سݨویسو اتھاں؟ سئیں، ہک ݙوہڑا، ہک نظم۔ بسم اللہ۔ ݙوہڑا اے سئیں کہ سماعت فرمیسو۔ کیویں کہیں تے ٻہہ اعتبار کراں، رت رہندی شرم حیا دی۔ واہ۔ کیویں کہیں تے ٻہہ اعتبار کراں، رت رہندی شرم حیا دی۔ سب کوڑ پلال تے مطلب ہے، ہن خون پیوݨ دے عادی۔ جئیں ݙینہہ دی لالچ ورتی ہے، نئیں رہ ڳئی پڑ چ وفا دی۔ سب دعوے فرحت کوڑ دے ہن، لجپال ہے ذات خدا دی۔ تے ہک نظم ایویں یاد آندے، جیسے توں سݨوا رہے سی کہ جݙاں ہوندے محض آزاد ہاسے، اساں جڳ تے بالکل شاد ہاسے۔ واہ۔ جݙاں ہوندے محض آزاد ہاسے، اساں جڳ تے بالکل شاد ہاسے۔ ساݙیاں وسدیاں ہسدیاں جھوکاں ہن، ہوندیاں کھل مذاق تے ٹوکاں ہن۔ واہ۔ رل سنگتی سارے ٻاہندے ہن، ٻئے پیار دے ڳاوݨ ڳاندے ہن۔ ساݙی جھوک تے میلے ہوندے ہن، ٻہوں چنڳے ویلے ہوندے ہن۔ واہ واہ۔ ساݙی جھوک تے میلے ہوندے ہن، ٻہوں چنڳے ویلے ہوندے ہن۔ رت پیار دی من کوں بھاندی ہئی، نہ دلڑی مونجھی ماندی ہئی، نہ فکر کہیں دی راہندی ہئی۔ ٻہوں نندر سکون دی آندی ہئی۔ ٻہوں نندر سکون دی آندی ہئی۔ کئیں ستے آن جڳایا ہا، ساکوں پیار دا ساز سݨوایا ہا۔ واہ۔ اساں ساز تے دل لٹوایا ہا، ہک پل ݙو پل الوایا ہا۔ واہ۔ ایویں پل ݙو پل الوایا ہا، اوں آکھے فرحت ول آساں۔ میں اڄ آساں یا کل آساں، اوندی اڄ تے کل اڄاں مک نئیں آئی، ساݙی ہنج اکھیں توں سک۔ واہ، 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 ٻہوں خوبصورت کلام پیش کریندے پئے ہن سئیں عبداللطیف فرحت صاحب۔ امید کریندے ہیں جو اے اتھوں وی اچھا لکھدے رہ ویسن، چنڳا لکھدے رہ ویسن۔ ہݨ میں جیویں ٻنہیں دوستیں فنکاریں کولوں پچھدے رہندے ہیں، ایویں عبداللطیف فرحت صاحب کولوں وی پچھسوں، المنظور نیوز چینل دے بارے انہاں دا کیا خیال ہے؟ ساݙے ناظرین کوں ݙسو نا ذرا۔ سئیں، بہت خوب ہے، کافی عرصے توں ملک صاحب ایں صحافت دے میدان وچ پیر رکھیا ہوئے۔ بڑی ہی وی میں اڳے وی تہاکوں ݙسے، بغیر کہیں لالچ دے، بغیر کہیں طمع دے، بغیر کہیں بلیک میلنگ دے غریب عوام دی خدمت کریندے پئن۔ تے ہݨ جیڑھا اے سسٹم شروع کیتے نے سی سرائیکی کوں اجاگر کرݨ واسطے، امید رکھیندے انشاءاللہ تا حیاتی کریندے رہ ویسن۔ ٻہوں مہربانی سئیں۔ پروگرام فن و فنکار دے نال جیڑھے دوست ساݙے نال ساݙو ہیں، اپݨے مہماناں دا شکریہ ادا کریندے اپݨے چینل دی طرفوں۔ لنگھے او سئیں، ساݙا ماݨ ودھائے نے، تہاݙے محبتاں ہن۔ میں ویندے ویندے جو میں ہکلیں سفر وی کرݨ ڄاݨداں، میں تاں صبر دا گھٹ ای بھرݨ ڄاݨداں۔ میݙا چنتا نہ کر غم دے طوفان وچ، میں ٻݙݨ ڄاݨداں، میں ترݨ ڄاݨداں۔ اڳلے ہفتے کئی ٻئے نویں مہمان دے نال ولا حاضر تھیسوں۔ دوستو، پاکستان زندہ باد۔